10 سال ءَ گیش واٹس ایپ اسٹیٹس ٹاہینگ ءَ۔ تو اے ویڈیو اینڈ ءَ تاں گندے، ہر طریقے ما شما سمجھانا کہ واٹس ایپ اسٹیٹس چنکا ٹوکے۔ اے پڑے کین ماسٹر اوپن کنگو۔ سنگتاں، کافی سنگتانی مئے نیمگا میسج آتکاں تو واٹس ایپ ہم کہ PNG چنکا ڈاؤنلوڈ کنو، PNG download کنگا بالکل ایزی طریقے۔ ہما ویڈیو ہم ایاں بیا، ٹھیک نا، ہم ایاں بعد کین ماسٹر لکھینو، ہمشی یک مڑو کلک کنے، کلک کنگا بعد آپشن کھلینو، ٹھیک ہے، ہمشی بعد لنک دارینو، اے لنک دبائنے۔ ہمیں لنک دبائے تے، ٹھیک ہے، ہمشی بعد آپشن آتا تو بیک گراؤنڈ کو نما ما استعمال کرو، ما کنے PNG آتا تو میں ایشانی ڈاؤنلوڈ واسطے فلیش کلک کنے، کلک کنگا بعد اے آپشن ہم ڈیکھائینو، ٹھیک ہے، ہمشی بعد او برزا ڈاؤنلوڈ آپشن ہمشی دبانی، ٹھیک ہے۔ ہمشی بعد شد برزا ڈاؤنلوڈنگ لکھ دی کہ ڈاؤنلوڈنگ بیرو شروع، ٹھیک ہے، اوپر کو باقی دونی ڈاؤنلوڈنگ بیرو شروع، بالکل ایزی طریقے نو۔ دوستاں، جی کین ماسٹر اوپن کنو، اوپن کنگ بعد آپشن کا تو آپشن بعد کریٹ نیو دبانے، ٹھیک ہے، ہم بعد 16 9 دبائے، برزا نیکسٹ کنے رہی۔ ہم بعد ساکی شے دبانے، شے بعد ساکی میں بلیک کلر زیری، ٹھیک ہے، ہم شے بعد شے ہمیں دبائے۔ شیا ٹری ہے یا ہرچی سیکنڈ کے شو اسٹیٹس ٹاہینگ ہم اکتر ہم بیار داری، ٹھیک ہے۔ ساکی ہمشی بعد لیئر دبانے، لیئر بعد ساکی میڈیا دبانے، میڈیا بعد ساکی ہما PNG میں استعمال کنا، من شو جال فولڈر نو بالکانی 397 نام چکے نو، من یک کلک کنے، من دکنے PNG سامان ہما یک میں استعمال کنا، ہما دشار بالکل ایزی ڈاؤنلوڈنگ کر سکے۔ ہمیں بعد PNG آرتے، ٹھیک ہے، اشیا بعد اشیا کمیں چکے، ہمیں دگل پیارے صحیح کنے، جالا اشیا چکے گسیٹے، اشیا برابر کنے رہی، ٹھیک ہے۔ اشیا بعد ساکی لیئر دبائیں، لیئر بعد ساکی میڈیا دبائیں، میڈیا بعد ساکی PNG ایک ہے تو میں پیارے، ٹھیک ہے۔ ہمیں بعد ساکی PNG آرتے، ٹھیک ہے، اشیا کمیں چکے مزن کن کے میں زوم کنے رہی، ٹھیک ہے۔ اشیا ساکی ہمیں دگل داریں۔ ٹھیک ہے، ہمشی بعد اشیا گسیٹ جالا برابر کنے رہی۔ ہمشی بعد چابی آپشن گندے، چابی آپشن دبائنے، ساکی اشیا کمیں گو چکے ہمیں دگل داریں، ساکی اشیا ہمیں دگل برابر کنے رہی، ٹھیک ہے۔ ہمشی بعد برزا سیو کنے رہی، ٹھیک ہے۔ سیو کنگ بعد ساکی ہمشی کلک کنے، کلک کنگ بعد سے آپشن تو برزا ہمیں آپشن دبائنے، ہمشی بعد بیک کنے رہی، ٹھیک ہے۔ ہمشی بعد ساکی لیئر دبائنے، لیئر بعد ساکی میڈیا دبائنے، میڈیا بعد ساکی آیا PNG نو، ہم آیا PNG بیارے۔ اے PNG مارتا، ٹھیک ہے، ہمشی بعد جالا بیا، جالا بیا ساکی اے آپشن دبائنے، صحیح ہے، ہمشی بعد اسکرین آپشن نو ہمشی دبائنے، ساکی برزا سیو کنے، ساکی شک کلک کنے، جالا برابر کنے دی۔ ٹھیک ہے، ساکی شک ہلکو ہمیں قسم کنے۔ ہمشی میں سیو بیا، ساکی شک ہم کو اگدے پر ایک دن کو پر یہ میں کو دارے، ساکی چابی آپشن دا، انو چابی آپشن دبائنے، ساکی شک چورے۔ ہمیں دبل بیاری، ساکی برزا یس کنے، ٹھیک ہے، ہمشی بعد ساکی لیئر دبائنے، ساکی میڈیا دبائنے، ساکی PNG ایک ہے، یہاں رکھونی۔ ہمشی بعد PNG آتے، ٹھیک ہے، شک ہم لوگ کسن کنے، شیا وہ ہمیں دبل لگا مل رہی۔ ٹھیک ہے، ساکی جالا اشیا گسیٹ اشیا برابر کنے۔ ساکی ہمشی بعد برزا سیو کنے، ساکی ہمشی بعد لیئر دبائنے، لیئر بعد ساکی میڈیا دبائنے، ٹھیک ہے۔ ساکی ایک دو PNG نو ہم آیا بیارے۔ اشیا بعد اے PNG آرتے، اشیا کم مڑو کسن کنے، ٹھیک ہے، اشیا برابر ہمیں کنے میں دکو۔ صحیح، جالا اشیا گسیٹ اشیا برابر کنے، ٹھیک ہے۔ ہمشی بعد ساکی اشیا لیئر دبائنے، لیئر بعد ساکی میڈیا دبائنے۔ ساکی اشیا بعد یک PNG آئی ہستے ہم آئی بیاریں۔ ساکی یہ PNG بیاریں، ٹھیک ہے۔ اشیا ہلکو کسن کنے، اشیا ہم دگو دیکھ لیں، ٹھیک ہے۔ ہمشی بعد ساکی اشیا گسیٹے جالا برابر کنے، ٹھیک ہے۔ ہمشی بعد ساکی لیئر دبائیں، لیئر بعد ساکی میڈیا دبائیں، ساکی ہمشی بعد وہی تصویر بیاریں، ہم یک بیک گراؤنڈ ریموو بھی، ٹھیک ہے۔ بیک گراؤنڈ ریموو شار خبر بھی۔ چنگا بیو کہ ہمشی بعد میں آرتا ساکی شکم میں چکے، میں کو پیار دار، ٹھیک ہے۔ جب ساکی جالا شت گسیٹے شت برابر کنے، ٹھیک ہے۔ ہمشی بعد ساکی برزا یس کنے، یس کنے کے بعد لیئر دبائنے، لیئر بعد ساکی میڈیا دبائنے۔ ساکی یک دے یک تصویر شار یارا گی ہیں۔ یعنی بیک گراؤنڈ ریموو بھی، ٹھیک ہے۔ شار خبر بھی بیک گراؤنڈ چنگا ریموو بیو کہ صحیح ہے۔ ہمشی بعد ساکی ما دومی تصویر آرتا۔ شت کم میں چکے۔ میں دا کو لگائنے، ٹھیک ہے۔ ہمشی بعد شت جالا گسیٹے برابر کنے، ٹھیک ہے۔ ہمشی بعد ساکی برزا یس کنے، ساکی برزا لیئر نو لیئر دبائنے، ساکی میڈیا دبائنے، ٹھیک ہے۔ میڈیا بعد ساکی PNG ایک نیاست نو منجل دارے، ٹھیک ہے۔ اے PNG آرتے، ٹھیک ہے، شکم بڑو چکے، انت مزن کنے، شاید میرے کو لگائیں ملے۔ ٹھیک ہے، جالا اشیا گسیٹ، اشیا براؤٹ کن بلے۔ ٹھیک ہے، ساگے برزا سیو کن بلے، سیو کنگ بعد ساگے لیئر ادا بنے، ساگے میڈیا دے بنے، ساگے PNG یک ویڈیو نما ویڈیو بیارے۔ اے ویڈیو آرتے، ٹھیک ہے۔ ویڈیو آگے بعد، اے ویڈیو ہم گو کرے، ہمشی بعد اشیا دبائیں آپشن ہے، اشیا بعد ساگے فل کنے بلی، فل آئی بعد برزا سیو کنے بلی، ٹھیک ہے۔ سیو کنے کے بعد ہم ویڈیو نہیں آتے، ہم کلک کنے، کلک کنے کے بعد اے آپشن ہے، تو اے آپشن بعد جالا بے، جالا بے، ٹھیک ہے۔ اے آپشن دبائیں، اشیا بعد ساگے آپشن ہے، اسکرین کنے، اسکرین دبائیں، ساگے برزا یس کنے بلی، ٹھیک ہے۔ نی ویڈیو میں میرا تیار۔